قلبي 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 بنار الجفا ذوب وهلي ملوم. قلبي بنار الجفا قام وهلي ملوم. احنا حاليا مشاهدينا في ضيافة الفنان الكبير سلمان المنكوب. بداية استاذ سلمان فنان الكبير، اهلا وسهلا بك في برنامج اخبارهم، وحابين نعرف عن صحتك واحوالك وشلون الصحة. بكم اكبر ان شاء الله. انا اقول هلا ومية هلا وميتين مرحب، هلا ومية هلا وميتين مرحب، لغيركم لا تظن القلب مرحب، وحق اللي طبر بالسيف يا ابو علي علي بن ابي طالب، وحق اللي طبر بالسيف مرحب، اظل وياكم لحد المنية عشتون. صح لسانك شاعرنا ومطربنا الريفي الكبير استاذ سلمان. فناننا الكبير انت شاعر، فقبل قليل يمكن ذكرت لنا قصيدة فنحب نسمعها، وهي متى الايام. متى الأيام تسمح بالتلاقي، متى الأيام تسمح بالتلاقي، وتجمع شملنا بعد الفراق، وأحظى بالذي أرضاه منه عتابا ينقضي والود باقي، لو إن النيل يجري مثل دمع لما خل على دون شراقي، وفاض على الحجاز وأرض مصر كذلك الشام مع أرض العراق. طيب فنان كبير، ممكن تحكينا عن ذكرياتك في فترة الثمانينات السبعينات، وهل الغناء في فترة الثمانينات والسبعينات اختلف عن ما هو موجود الآن في الساحة الغنائية؟ ما حد يدري شلون، ما حد يدري شلون. هي مرت علي معركة داخلية. إذا المرء لا يرعاك إلا تكلفا، فدعه ولا تكثر عليه التأسفا. فنان سلمان منكوب، اكو فد اغنية ببالك عالقة ببالك من اغانيك تحب تدندن لنا شوية ونسمع؟ اغانيات هو بس باقي ما باقي عليه، كلي تعبان تعبان فشي ما ادري بليل ولا نهار، وانا من نطل هنا. يا رب سلامتك. انا احفظكم الله، الله يعزكم ان شاء الله جميعا. اي بالنسبة للفن وهناك والغناء وغيره وغيره والاغاني هاي وين فوتت منا على ايران ومنك على الخليج ومنا على، وهذا عندي كله مسجل. يعني هاي مسيرتك الفنية كنت تتجول ما بين دول الخليج وايران؟ بين الكل، روانا بالعراق نفس الشيء، بس انا متكسرت بالهذا بالكسور بالرجليه بعد، هذا خلاني صار بي خلل، بعد يصير بي خلل ما اقدر. طيب كونك فنان عراقي يعني معروف والآن في حالة صحية يعني دا نشوفها أمامنا، تحب توجه رسالة من خلال شاشة MCB الفضائية للسادة المسؤولين للشعب المواطنين؟ ما بقى لي شيء أتجاوب. طيب ما يزوروك فنانين يعني مسؤولين في وزارة الثقافة العراقية؟ كان بس هسه لا ماكو، هسه نهائيا قلت لك. بس والله ذاك اليوم قبل يمكن مو اكثر من 10 12 يوم راح ابني هناك مهار والولد كلهم الفنانين قالوا سلمان المنكوب احنا افتهمنا اللي هذا كله اللي تحكيه ما قدرت احكي، هم عليه وبعدين الله يحفظهم اجتمعوا بعضهم مع بعض ودوا لي بيت ابني الشيء المطلوب، الحمد لله. يا جاد يا جاد بشقة تزعل علي هواي، بشقة تزعل علي ترى يا جاد يا جاد لك بالروح. حفلة عتب. العقل أقوى من المدفع، ودانا الفخر للسامح اللي يغلط، ودانا وجب نغسل ضمائرنا وايدينا قبل ما ننطوي أحد الوطي. ادس الماي من كوب. انت اعطيتني سببا لما يجري، فلما الاخوة والحنان تزول. والله اعطيك ما تحتاج، ما تحتاج من عمري، ولما العناد قد ملأ العقول. لا تهدى لا تهدى لا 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 تهدى خويك لا يهدك، لا تهدى يا وعلى عيلة عدوك يا ويل. ويا لا تهدى لا تزعل بسرعة، لا تهدى انت راح صاحبيك بس الألم فيها. مشاهدينا، بعد ما كنا مع الفنان العراقي الكبير سلمان المنكوب، هذه انتقاله إلى استوديو برنامج أخبارهم والزميلة سارة، فإلى هناك.